هتي آرٽس ڪائونسل جي جيئن سائين سيڪريٽري صاحب ڳالهه ڪئي، حقيقت اها آهي ته اسان آرٽس ڪائونسل کي اهڙو پليٽ فارم ٺاهڻ چاهيون ٿا ۽ ڪوشش به اها ئي ڪئي آهي ته هي ڪنهن به ڌر جو نه هجي، سڀئي ڌريون، سڀ دوست، سڀني جو هي گڏيل پليٽ فارم هجي ۽ وري به مان هڪ دفعو ٻيهر پنهنجي سڀني ادبي مانائتن دوستن، ڇو ته هتي سڀ اهي دوست ويٺا آهن جيڪي لاڙڪاڻي ۾ پروگرام ڪندڙ آهن، هاڻي به ڪلهه هوش محمد مون سان هڪڙي ڳالهه پئي ڪئي. ته هي اسان جو ادبي هال سڀني دوستن جي لاء اوپن آهي، اسان وٽ هتي سڀ سهولتون موجود آهن، ان جي ڪري جڏهن به اهي چاهين ته هتي اچي ادبي پروگرام ڪري سگهن ٿا، اسان جي هال انهن جي لاء حاضر آهي ۽ اسان وٽ جيئن مان توهان کي ساجن ٻڌايو ته سنڌ جي مختلف شهرن کان ڪهي آيل اسان جا مانائتا شاعر موجود آهن، جيڪي پنهنجي الڳ لب و لهجي سان سڃاتا وڃن ٿا ۽ جيڪي حقيقت اها آهي ته نه صرف شعر لکڻ ڄاڻين پر شعر کي پيش به ڪرڻ ڄاڻين، پڙهي به ڄاڻين. انهن مان سجاد ميراڻي جو به شمار ٿئي ٿو. سجاد ميراڻي جي لاء ڀرپور تاڙين تي گذارش آهي ته اچي اسان جي اڄوڪي مشاعري جو مهمان. توهان جي ڀرپور تاڙين. سائين ريڙهوء مان هڪڙو ۽ پوء ڪجهه شعر. ملان مير وڏيرو پير. ملان مير وڏيرو پير شايد چئني پيتو ناهي ڌرتي ماتا تنهنجو کير. ملان مير وڏيرو پير شايد چئني پيتو ناهي ڌرتي ماتا تنهنجو کير. تو سٺو آهي ته دلدار وڏي شيء آ ها پيار وڏي شيء آ ماڻهو ته مٽيء جو آ ڪردار وڏي شيء آ. عشق کي ٽاري ڇڏيان ٿي نه ٿو سگهي، حسن کي واري ڇڏيان ٿي نه ٿو سگهي، سونهن منهنجي لاء آ کير جي مثال، کير کي هاري ڇڏيان ٿي نه ٿو سگهي. توکان ڌار ٿيان گنهگار ٿيان، تون ته ٻار ٿئين مان به ٻار ٿيان. انصاف ڪري سگهندين، دل صاف ڪري سگهندين. مان ڏوهه مڃان به کڻي، تون معاف ڪري سگهندين؟ هي هيڏا درد پرين، ڏس هاف ڪري سگهندين؟ بس هاڻ هلان ٿو مان، سي آف ڪري سگهندين؟ وقت جي وهڪري ۾ وهي ٿو وڃان، وقت جي وهڪري ۾ وهي ٿو وڃان، يار آهيان مٽيء جو ڊهي ٿو وڃان. تنهنجي ٻيڙيء ۾ ڳورو رڳو مان ئي هان، تنهنجي چئي کان اڳي ئي لهي ٿو وڃان. تنهنجي ٻيڙيء ۾ ڳورو رڳو مان ئي هان، تنهنجي چئي کان اڳي ئي لهي ٿو وڃان. موبائل تون دوزخ جا دڙڪا نه ڏي، آئون پاڻ ئي خدا سان ٺهي ٿو وڃان. موبائل تون دوزخ جا دڙڪا نه ڏي، آئون پاڻ ئي خدا سان ٺهي ٿو وڃان. واه سجاد واه. اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي. اڻ تارون ٿو تاري مون کي. اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي. هو جي مون ڏي ڪين اچي ٿو، کيس چئو ڪو ماري مون کي. اندر مان اونداهه ڪڍڻ لئه. اندر مان اونداهه ڪڍڻ لئه، پاڻ ٻري ۽ ٻاري مون کي. چئي ٿو هيتري ڪيئن ويٺو آ. طاقت اٿس ته اٿاري مون کي. چئي ٿو هيتري ڪيئن ويٺو آ. طاقت اٿس ته اٿاري مون کي. پاڻ کي جي هو ڏسڻ ٿو چاهي، هڪ ڀيرو ڪو نهاري مون کي. پاڻ کي جي هو ڏسڻ ٿو چاهي، هڪ ڀيرو ڪو نهاري مون کي. اهڙي ياري ڪين ٿي گهرجي، پاڻ کلي ۽ روئاري مون کي. واه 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 سجاد ڏاڍو تمام خوبصورت ۽ يقينن مان جيڪا اڳ ۾ ڳالهه ڪئي توهان يقينن ڏٺو.